زکات فون و تمتو فیها طویلا یا رب محمد امبال محمد صلی علی محمد امبال محمد واجل فرجال محمد بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد امبال محمد واجل فرجال محمد نعرہ تکبیر اللہ اکبر خالق دانا سارے بلند آواز نال چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی بلند کر کے نعرہ حیدری یا علی علیہ السلام نعرہ صلوات بہار آوے سیتا کون بستا دیکھو اے نہ رکھ اتے اور چک تے چک اللہ بھاوے ہونے غم مکن پاک مطام تا پاک وارس آوے سیتا کو خوش تھیندا دیکھو سیتا دے خوشیاں دا مالک آوے پاک باغ محمدی تے بہار آندی دیکھو ڈاڈا سونا باغ ہی بھین دھرا دا اللہ بھویں سونے باغ نال بھین دھرا جی میں سونے بستے پے ہیں نا اوے بس ڈاڈی سونی جماعت ہے بھین تے بھرا دی چلے اکھ وس پوندی وی نا رونیا اکھی نال دعا منگی کر اللہ بھویں ہن سیداں دے وساون والا آوے صدیاں گزر گئیاں دے پردہ غیبت وچ خون روندے اللہ بھاوے ہن سید خوش تھی وین سید دی خوشی دا مالک آوے خیر دے ویلے آوے اج نو شبان ہے تے کل آون والا جڑا دن ہے او ڈاہ شبان دے تے جڑی اتو رات آونی ہے او ہے یارہ شبان المعظم دی یارہ شبان المعظم دی صبح صادق دے ٹائم سحری دے ٹائم دکھائے میرے پاس میں زیادہ تو زیادہ دو ترے منٹ ایک گال کر کے تو صرف ایکو وین ہی پڑھنا جڑا میں مقصد کی نکایا وہ پورا ہو گئے تو آپ نے تھا بیٹھے ہیں اے فجر دی تو آپ نے ایک منظوری تے روحانیت یہ دعوے دی دلیل ہے جو پردے دے اندرو ایک بی بی نہیں آئی بیٹھی ہاں ساری آئی بیٹھی کان جھلن واسطے نا ساری پاک بیبیاں آئی بخاری سید بانی ہیں ہر بندہ پنڈا آیا بیٹھے وہ وڈا لاجپال دروازہ ہے جتنا کوئی پنڈا ہے نا اتنی بھیک ملتی لو صرف میں دعا کھڑن تے وین ہی کو پڑھ بابا سے دعا کرنی ہے کہ کل رات سیداں دے دادے مولا عباس تو منادی کر رہی ہے غازی جی پاک نمازی قاضی پورے عرب دے وچ منادی کر دے آخ میرا سردار حسین بیٹھا دے اج کوئی بھی میرے دروازے تے ٹوراوے میں کو سونے چن علی اکبر دی آ کے آمد دی مبارک دے وے اکبر دی مبارکی چ کوئی جیڑی شے منگسی میں حسین دے سی اجی نی توئی نماز ہے دیکھے میرے پاس سوال ہی آدھے رہن سوال کرے دے رہن پاک بطول دا چند دینا تری جھا دی ہی اجڑ لہر تے نہیں آیا دی لہر تو تھوڑا جیا پہلے مولا دے بزرگ ذاکر پڑھ دے ہیں ڈھیر ساریاں دائیاں دے سہارے نال
غریب بھرا دے مشان دی آدھ دی بھیوال بھیر مولا علی اکبر دے پالن والی ماں میں دیکھ سا کتنے بندہ دی ہے نکل سی مولا عباس دی سین پاک بھرا دے ویڑھے ٹوڑے زندگی دا دستور ہے پاک بھیڑ تے پاک بھرا دا بھرا آوے ہا بھیڑ دے ویڑھے پاک بھیڑ استقبال کرے ہا بد چہرے دی تلاوت کرے ہا بد پوچھے ہا حسین دسا کیویں آئے ہیں بد پاکی حال بعد وچ گھنے ہا تے جے اگر بھیڑ آوے ہا نا بھرا دے ویڑھے تب بد بھرا ٹور کے پہلے استقبال کرے ہا بد بھیڑ دے چہرے دی تلاوت کرے ہا اج جو بھیڑ ٹور کے آئیے نا بھرا ٹورے استقبال واسطے بھیڑ دے چہرے دی تلاوت کیتی بھیڑ بھرا تو رٹھے آدھی حسین مبارک ہو بھی نانے دیا شکلا والا بچڑا آ گئی اللہ ہمیں جھولیاں پور کر کے ویسے ہیں وہ میرا لجپال دروازہ ہے ہاں ماں دی جائی میرے نانے دیا شکلا والا بچڑا میرا چند علی اکبر حسین تے منادی کریے میرے غازی منادی کیتی ہے تو آپ آکھے کوئی ٹور آوے میں کو سوڑے چان علی اکبر دی مبارک دے وے اکبر دی مبارک کی جڑی شے مقصی میں دے ساں بھرا دی داڑی چمکے آدھی ہے میں بھیڑ جو تیرے ویڑھے ٹوریاں تے تے کو سوڑے چان علی اکبر دی مبارک دیتی می تے جے اکبر دی مبارک کی میں بھیڑ کوئی شے منگا تا جڑا ہے کر سنگ دے او کریسی چا بھیڑ دا سر چمکے آدھے اما دی جائی تائے جائی بھیڑ ہوئے میں جیا بھیرا ہوئے توں منگے میں خالی بلا ہوں تا ہی کلاوز بیا خریت مل گئی کورے بچڑے جی ہے تائے جائی بھیڑ ہوئے میں جیا بھیرا ہوئے توں منگے میں خالی بلا ہوں اچھا حسین بات میں نہ منگ دی دیکھ میرے پاس ہے تو اللہ دی پوری کائنات دا امام ہے تو آپ عطا کر بس میں بھیڑ اتنا آدھی ہیں جیڑی چیز تے حسین کو ڈھیر پیاری ہے وہ میں بھیڑ کو اکبر دی مبارک عطا کر مجھے لفظ دا وعدہ کی تمنا بہیک لفظ آخ کے انتظار ختم تے وین شروع پیا کرے نا میں دے دا کھڑا ہر بندہ تیار ہو گئی ہے بھیڑ پھرا میں کو پرچاوڑ واسطے کہیں ویلے بھیڑ دا سر چمدا ہے کہیں ویلے بھیڑ دے ہاتھ چمدا ہے آ سی آزادا تیرے سارے دادے آئے بیٹھن سکر وچ سکر دے وارث تیری پاک داریاں آئیں بیٹھے پردے دے اندروں اے اکھ ایویں وستی بھی نہیں جے تک شام دی تھکوی سین دی مہر لوے بسم اللہ بھیڑ دے ہاتھ چمکے بھیڑ دا سر چمکے دا کھڑے اما دی جائی ہک تا سب تو ڈھیر پیارا تیرے حسین کو تیڈا بھوٹ گئے میں زاکری نہیں منوامنی دعا کھنے نہیں ہے سیدہ نکلیز دا پوترا تے کھاٹ پیارا میں دا اکبر ہی کونے کہ میں نے اکبر ہی میں کو بہوں پیارا ہی بھی جنہاں لفظاں دا میں وعدہ کیتا دیکھ میرے پاس مولا دی آزادار پیا نے بلا والا نہ کھڑا کھاں بھرا دی داڑھی چمکیا دی بات میں بھیڑ آدھی ہیں ایو اکبر میں بھیڑ کو دے جا اکبر دی مبارکی چنا میں بھیڑ کو ہوں ایو اکبر دے جا بھیڑ دا سر چمکیا دا میں وعدہ کیتا میں دینا گھن بے شکوانی کہ نہ مادی جائی یاد رکھیں آج ہی نہیں میں حسین سے بسان دیا ہوتی ہوں ہے جنان اوکھے ٹائم اپنا اکبر گھنڈا وانا وقت میں کو ولا ضرور دے میں میری ودیا مجبوریاں ہو سنیا میں بسم اللہ کرا سیدو کنا کا ازادار کنی اکھا پہتی نا ہر ازادار دی جگہ بابا سے مقرر ہوں دی جے تک اپنے جگہ تک نہ پہنچے نا آنکھیں نہیں بس یہ ہن جھولی تراز کر ہکو لفظ آنکھ سے زیادہ تے وین شروع ہکو وین پڑھ حسین بات میں بھیڑ کو اے تدسا گھنن کدا سیں
ਆਦੇ ਅੰਮਾ ਦੀ ਜਈਫਤ ਮਦੀਨਾ ਨਾ ਹੋ ਸੀ ਕਰਬਲਾ ਹੈ ਕਰੇ ਚ ਮਨਜ਼ੂਰੀ ਦਾ ਵੇਲੇ ਸੈਦਾ ਦਾ ਆਸਤਾਨਾ ਹੀ ਵੀ ਬੁਖਾਰੀ ਸੈਯਦ ਸਾਹਮਣੇ ਬੈਠਣ ਸਰਦਾਰ ਸੈਯਦ ਅੰਮਾ ਦੀ ਜਈਫਤ ਕਰਬਲਾ ਦਾ ਬੇਰਾਨਾ ਜੰਗਲ ਹੋ ਸੀ ਜਾਂ ਮੁਹਰਮ ਦੀ ਸੁਬਹ ਹੋ ਸੀ ਤੇ ਖਾਸ ਨਿਸ਼ਾਨੀ ਇਹ ਹੋ ਸੀ ਮੇਰੇ ਅਕਬਰ ਦੀ ਦਾੜੀ ਲਹਿ ਪੋਸੀ ਆ ਹਲਾ ਵੀ ਸੋਹਣੀ ਹੈ ਕਰਨ ਵਾਲਾ ਆਵੇ ਮੇਰੇ ਪੀਰ ਦੇ ਰਵਣ ਵਾਲਾ ਬਾਦੇ ਵਾਲੀਆਂ ਖੜੀਆਂ ਆ ਗਈਆਂ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਵੀ ਪੱਗ ਦੇ ਪੇਚ ਖੁੱਲ ਕੇ ਗਾਲੀ ਚਾਹੋ ਹੌਸਲੇ ਨਾਲ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋਵੇ ਹੱਥ ਨਾ ਬੰਧੋ ਤੇ ਕੋਈ ਅਮੜੀ ਸਮਝ ਕੱਪ ਨਾਲੀ ਆਇਆ ਪੰਜ ਤਨ ਪਾਕ ਸਾਰੇ ਸਾਰੇ ਮਾਤਮ ਕਰੋ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਅਕਬਰ ਖੜਾ ਪੜਦਾ ਵੋ ਮੇਰੀ ਨਹੀਂ ਨਿਭਦੀ ਵੋ ਮੈਂ ਖੁਦੂਮ ਨਾਨੇ ਤੂੰ ਮੈਂ ਕੋ ਅਕਬਰ ਪੁੱਤਾ ਜਵਾਨ ਆਦਰੇ ਬੈਠੇ ਮੈਂ ਲਿਖੇ ਆਦਰ ਖੜੇ ਮੈਂ ਗਾਨਾ ਬਦਲੇ ਬਚਨ ਅਕਬਰ ਕੋ ਕਰ ਫੇਲ ਮੇਰੀ ਮੇਰੀ ਇਮਦਾਦ ਮੈਂ ਗਾਨਾ ਬਦਲੇ ਰਵਣੇ ਹੌਸਲਾ ਕਰੋ ਸਿਆ ਦਾ ਮੈਂ ਪਹਿਲਾ ਸਵਾਲ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਆਖਾਂ ਮੈਂ ਆਪਣੇ ਇਲਾਕੇ ਚ ਬਲਾ ਪੜਦਾ ਨੌਕਰ ਜੋ ਹਾਂ ਤੁਹਾਡਾ ਸਹਿਦਾਂ ਦਾ ਮੈਂ ਆਪਣੇ ਇਲਾਕੇ ਚ ਭਾਈ ਨਿਆਜ਼ ਬਾਬਾ ਸਹੀ ਮਜਲਿਸ ਪੜੀ ਹੈ ਇਹੋ ਬੈਣ ਪੜ੍ਹਮ ਚਾਚਾ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਪਿੱਛੋਂ ਬੈਠੇ ਹੈ ਉਹ ਆਖੇ ਸਰਦਾਰ ਬਚਣਾ ਜਿਹੜਾ ਆਇਆ ਖੜਾ ਹੈ ਉਹ ਸਵਾਲ ਕਰਨ ਦਾ ਨਾਂ ਵੀ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਜੈ ਅਕਬਰ ਦੇਵਲੇ ਉਹ ਪਤਾ ਹੈ ਮੈਨੇ ਅਕਬਰ ਬਣਨਾ ਤੇ ਬਲ ਨਹੀਂ ਬਲਣਾ ਹੌਸਲਾ ਹੌਸਲਾ ਸਹਿਦੋ ਹੌਸਲੇ ਨਾਲ ਸਤਨਾ ਸੁਣ ਲਿਆ ਨਿਆਜ਼ ਹੁਸੈਨ ਤੈਨੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਦਾ ਫਿਰਾ ਜੋ ਮੰਗੇ ਭੇਂਟ ਤੇ ਕੋਨਾ ਹੈ
کرے چا بھیڑ ہیک نہیں دو نہیں تر پتراں دے ہاتھ لپ ہیک او بچڑا جڑا گھناڑا کھڑا ہی دو او بچڑے جڑے ہی دا صدقہ دتے نے منظوری دا ویلے ہاتھ پیالا نہ کرے رکھے سی رنگ کھڑیا دے تے کو خالی ویر بلا نہ سکدی تیرا پہلا منظر دیکھ سید اندی عمر دیکھ اے منظر ذہن چ رکھ تے میں فقیر سیدا دل سینا جو بھیڑ پھراوا پگ کیویں بدھائی بڑا ستر سید بجڑا ذرا